ንبعد زودأ لي ناي حمشت عامة أفكاري إذا خفي للو زلخو مسوقة مخفالي كم زبلن زلو ركاش ودق يبلن ديو كم سبيتي تحتي لا سو أي مخبارين مسوقة مخفالي سلامتا أي رسعكون فتوات خطاتلتين وعب سلام مسأخو لو معلت حزلكم زمسأخو مدب دما مدب انتاي تمخرو نزبل حنت حافتي بوشت الزحافة لي زانتا اي حزلكم مزيه أنا كم تخل جيزين هيز حافتي زانتا عم بيوم سود أخو حسابي ككافل أيه نسخاتكم ورزان تحافتنا سمعكم سود أخو كم تلمود حسابكم مخرخمن أب كومنت نختصفور لا أقدمه بتحتنا كلا بوكم يفوتو نبزنا إذا حفتنا زانتا قبلكم لايك شير سبسكرايب مقباري ترزعو سناي مكتتال زنا إذا حفتنا زانتا كم زيات زبل أبي حفتي أبزل لخيو سلام كي بزح زحفتي كل جزئية شير زقبرلكي كومنتون يزحفيه قصل اللو زياداي يغني اللي زحفتي نافتو زمزان نكاتو أنا سدتني حفتقي مخردلي مخرخن خطاتل تخل أي فليني فقرنيا لني كابن فالت حمشت عامت كيرنا بعد زود أنا بتفطري لعلى نفسي سب زجنا سبك حقوس زعريه بتلي ناتي زبالكو بطعم سلزف قرو من نجار كابو أي صبن أنا يذهبوا أبز سأنو سئينيلو كستمثل أيدلن نسوون انت رقيبو يهبني يخبرن نون نيروي يفكر النون نيروي إن أنا منفسه جروب يمهاري نسوون قدم يمهار نيروي كمدي نبوي تأززو تخبرو تحت بللو أنا والنسبعية تحت كبللو كمتو منفسه وتمرتنا نمهارو سبعية كأززو كم نقص كنقصو كخبرو كمخرو كحليلو أي زمنا كم أيلون تانيحه أنت تبعي سناد سيدان سلطان كيهبو نفاس كياتونا أي أنا قديمة يكرتا زبلو قلتيفن أينها نعرق نيرنا ولديون أخبريو تأززيو بعال بيت كيو دقي منات كيو إيام زبلوني نعداتيو كرشي نسوميه باللي نيرو مشوار كم استقبلكو يفلطيو يفقدوا لأيو قدافي إيلوم كوريوم اللي أي فلطو زفلت الناسب دس كبلو حمشت عامت كيروم زي تفالاليو كفاقرو إيه زبلنا كم تا أب مصحف قدسنا زلا سبيتي كون اللي إيه زبلنا نيرو قدم بعد موت أنا ونزع بينن زمهارون سلازخونس كم أكخونلو كم زلن إيه أمين زقبرلو بعد مسود أنا ولدخي أخبير لك إيه ولدنا يفلط يوم إلوني دقيم سبيتي إخي إلوني إينا تراخيبنا كاو بقى حدا فيتو جزا حيزنا نراخب إنا أنا ون سرح وزي أي فلتن نسوجن سرح أب عامت كلت عامت إيو زراكب قلنا تيمالت ناتو إيو بحاد إنا كنا برويلة أجوخو أي زبلو عدل إني أي نعاخي مركابي إي زبلني نحواتو ولا كمو إي زبلن ولا نولدين حواتين أنا تأمية كبلعو كخدانو لي إي زدلي بقى أنا بسي من ما يذكرن طرح أنا إنا سرحقو كتسقامو كستماسلو أيدلن نسب أيي كاب ولدين كاب حواتين أي فولين أبز غربا معلتكن ولد إلوني من كحجزني إليه بيتسب إلوني من نينا على قحوني لا زي لقحونس وليدخ حجزني نسخاس راح زي بالكا إليه ولادي سب أي كإيه تزازي خبري كم سبيتي يكوني ولادي دل إيه إلوني بيتسب كأسك حتتم أمو نرأيهم من والدلي يمسلني نرأيهم إليه مجمريا ولادي نعق الندخي قرش سلا زي باللي كاباخا سلا زصبه من كحجزن تبل إلون عدنا نعنا يمو تمرعينا سب أبزريني كولد انت بالكو مسمع أبين عزيو دويلة ملعال أبين كابو دكيسة تسيد ما نفس رحياتي معت جيزة دويلو زانيحني تنجيزة مليسة دويلة لما أبي حفتي صرفها بيلوني أتركاش إلوني أنا ركاش إليه أو ودق إلوني انتاي غيرك انت بالكو اخبيركي بعد ودي الكي ولد انت بالكو سنيعكني انا كوا كابا خواليدس تادانخي كفي اكيو اتي إلوني جوالي دربيه بخي قوال عرب مزيا انتاي كوينكي إلاتني جوالي منطيلة دربيه سرحي وديه بخي دكيسة كابو ملو إليتي انا تراح يكرتا خمزبلو زبزح انا كمزدول زبزح غرشي انا كمزهبو ناتو زو حاجة مخانة ترديني نفسي نعيغة وردات تسمعني وقي حانا بسر حي كيدا نسوغن دول وعيلو مشت العليو سخيرة ايانيرا يكرتا ايلوني اتو مسؤو زنابرو حاقو إيلو محيلهم اللي أتعاريغمنا جن أنا بقى زخوان انتيلو نوالا كغلد بخياتي يقدمني ولا أعراب يبكياني بنقشتي نقر تغيره نفسي ركاش ودا مخانا ترحي الرأيد أبي حفتي أنا ركاش دي تكباري
ሰብኣየይ ምኽባረይ ምስዋእቲ ምኽፋለይ ረኺሰ ድየ ምስ ብዙሕ ሓጢኣተይ እታ ዝበለኒ ቓል እናዘከርኩ ቂም ሒዘሉ ምርስዕ ዓቢኒ ዋላ ንደዋወል ተቐይመ ዘይፈልጥ ዝነበርኩ ክልምነኪ ኣቤ ሓፍተይ ቪድዮ ስርሕለይ ሓግዝኒ ዝብል እዩ ዛንታኣ ክብርቲ ሓፍተይ ከም ኣነ ከማኸረኪ ዝደሊ ቀዳማይ ነገር ኣነ ርካሽ ድየ ብዚ ዝገበርክዎ ወሲ ረኺሰ ድየ ዘለኹ ኣነ ውዳቕ ድየ ኢልኪ ንዝሓተትክዮ ሓቂ ንምዝራብ ኣነ እዛ ዛንታ ኣንብዮም ስወዳእኹሲ ማዕረኽ እንደይ ቅንዕቲ ማዕረኽ እንደይ የዋህ ማዕረኽ እንደይ በቃ ምስኪን ሰብ ከም ዝኾነት ብልጽ ባህርያት ከም ዘለዋ እየ ተረድየ ግን መብዛሕትኡ ግዜ ንሕና ደቂ ሰባት ሓንቲ ኣብ ሚድያ ዝከታተላ በማርኛ ጥቕሰላ ዝኾነ ነገር ኣብ ዘይቦትኡ እቲ ዝኸበረ ዝበሃል እቲ ዝበለፀ ዝበሃል ነገርሲ ኣብ ዘይቦትኡ ሲ ርካሽ እዩ ወይ ድማ ሕሳር እዩ ዝብል በማርኛ ይርኢ ንስኻ ብኽብርትኺ እቲ ዝገበርክዮ ተግባር እቲ ዝኸፈልክዮ መስዋእቲ ኣበይ ከም ተውዕልዮ ንመን ከም ትኸፍልዮ ስለ ዘይፈለጥኪ ብኽብርትኺ ምስ ክቡር ባህርያትኪ ምስ ክቡር ተግባራትኪ ሕሳር ከም ዝኾንኪ ውዳቕ ከም ዝኾንኪ ክስምዐኪ ዝገበሮ ምኽንያት እቲ ዝኸበረ ተግባርኪ ኣብ ዝረኸሰ ቦታ ኣብ ዘይግብኦ ቦታ ስለ ዘውዓልክዮ ኣብ ዘይግብአኪ ቦታ ስለ ዘለኽ እምበር ንስኸ ውዳቕ ኣይኮንክን ንስኸ ርካሽ ኣይኮንክን ከም ዝሓቲትክዮ ዘለኺ እዚ ሽም እዙይ እዚ ቃላት እዙይሲ ነዚ ዘለክ ባህርያት ነዚ ዘለክ መንነት ብምንም ተኣምር ክገልጽ ኣይኽእልን ብመጀመርያ ንስኺ ሓደ ቅድሚ ኣነ ኩሉ ነገር ምምኻረይ ምስ ነብስኺ ትዕርቕ ንነብስኺ ደጋጊምኪ ኣነ ርካሽ ኣነ ውዳቕ እየ እንድሕር ኢልክያ እቲ ዘለክ ጸጋ ክትሕጐሰ ይትኽእልን ብዘለክ ክትዓግበ ይትኽእልን ሓዱሽ ሓሳባት ክመጸልከ ይኽእልን ክትልወጥን ክትዓብይነ ይትኽእልን ዓርሰ እምነት ክህልወከ ይኽእልን ብሓፈሻ እቲ ጽቡቕ ዝበሃል እቲ ብሉፅ ዝበሃል ነገር ክትነብርዮን ክተተግብርዮን ኣይትኽእልን ክትውስን እውን ኣይትኽእልን ኩሉ ግዜ ሓደ ሰብ ምስ ሰብ እንድሕር ዳኣ ተባኢሱ ሰብ ክዓርቆ ይኽእል ምስ ነብሱ እንድሕር ዳኣ ተባኢሱ ግን ማንም ኣይዓርቆን ልዕሊ ኩሉ ምስ ነብስኺ ንኸይትበኣሲ ምስ ነብስኺ እንድሕር ዳኣ ተባኢስኪ ምስ ነብስኺ ንኽትዓረቒ እታ ኣውዲቕክያ ዘለኻ ውዳቕ ትብልያ ዘለኻ ነብስኺ ውዳቕ ኣይኮንክን ንስኺ ንዓኸ ይግበአክን ኢልኪ ክትዓርቕያን ክተልዕልያን እዩ ዘለኪ እንድሕር ዳኣ ነብስኺ ልዒልክያ እንድሕር ዳኣ ኣነ ውዳቕ ኣይኮንኩን ኣነ ክባር እየ ኣነ ብልፅቲ እየ እንድሕር ኢልክያ ኢኺ ብሉፅ ውሳነ ክትውስኒ ትኽእሊ ኣብ ብሉፅ ደረጃ ክትበፅሒ ትኽእሊ ካልእ ብጣዕሚ ካብ ዘስሕቐኒ ነገር ብዓዲ ወዲ ኤልክየ ኢሉ ከም ውለታ ከም ፅሒፋቶ ዘላ ማለት እዩ ከም ውለታ ክዛረበክ ከሎ ሓደ ወዲ ሓደ ውለታ ኣይኮነን ግቡእን ግዴትኡን እዩ ዝፍፅም ዘሎ ካልኣይ ኣኽቢረልክ ክብል ከሎ ናይ ክልቲኦም ወለዲ እዮም ክብረት ዝስምዖም ናይ ክልቲኦም ወለዲ እዮም ዝኸርዑ ክልቲኦም እቶም ፍቑራት ወይ ድማ እቶም ዝሕፀዩ ዘለዉ እውን ክልቲኦም ዳ እዮም ዝኸርዑ እምበር እታ ጓል በይና ትኸርዐሉ ወይ ዓዲ ጓል ጥራሕ በይኖም ዝኸርዑሉ ዓዲ ወዲ ዘይኸርዑሉ ዝዋረድሉ ኣይኮነን ክልቲኦም ኩሎም ብማዕረ ዝኸርዑሉ እዩ ካልእ ከምዚ ፅሒፋቶ ዘላ ኣብዚ መፅሓፍ ቅዱስ ዘላ ክርስትያናዊት ሰበይቲ ከመደይ ከም ክርስትያናዊት ሰበይቲ ከምቲ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘላ ሰበይቲ ትሕትበልለይ ከምኡ ጌርክ ተኣዘዝለይ ክብል ከሎ ወዲ ንስኻትክን እውን ካባየ ጀሚሩ ኩላትናሲ ከምቲ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘላ ሰበይቲ ንሰብኣይና እንትኾንናሉ ልዕሊ ማን እግዚኣብሔር ኣምላኽ ይሕጎሰልና ካብኡ ንሰብኣይካ ንኽብሪ ሰብኣይካ ንኽብሪ ሓዳርካ ንኽብሪ ደቅኻ ንኩሉ ነገር ክርስትያናዊት ሰበይቲ ኣብ ሓዳራ ንሰብኣያ ትእዘዘሉ እንተተኣዘዘትሉ ልክዕ ከምዚ ፅሒፋቶ ዘላ ልክዕ ከምዚ ዝሓፍትና ትነብሮ ዘላ ተነበርካሉ ኣነ ከም ኣነ ዝምነዮን ዝድግፎን ነገር እዩ ነገር ግን መብዛሕትኦም ብዓዲ ምስ ወድአልክ ጥራሕ ከም ኣብ መፅሓፍ ቅዱስ ዘላ ኹንለይ ንዕን ራኸብ እንተይለኪ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘላኮ ከምዚያ እያ ትብል እንድሕር ኣብይኸዮ እንድሕር ዳኣ ከምዚ ገበረለይ ኢልኪ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘላ ከምዚኣ እያ ትብል ኢሉ ብታ ናይ ጥቕሲ ናይ መፅሓፍ ቅዱስ ዘታልለክ እንድሕር ዳኣ ኮይኑ እታ መፅሓፍ ቅዱስ እንጠልጢሉ ተቓል ንሳ ጥራሕ ዘይኮነ ከውፅእ ዘለዎ ንሳ ጥራሕ ስለ ዘውፅአ ዘይኮንክን ንስኽን ብኣኻ ክትታለላ ዘለክን ንስኸ እቲ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘሎ ክርስትያናዊ ኣፍቃሪ ክርስትያናዊ ሰብኣይ ከይኾነልክ ዶ ንስኸ እቲ ትእዛዝ ንሱ ይቕበሎ ዶ ይኽተሎ ዶ ኢኽን ትሓትኡ ዘለክን ሰርች ገይሩ ከምፅአልክን ከሎ ሰርች ጌርክን ከዓ ተርእዮ ኣለክን ቀዳማይ ነገር ሕፁኢካን ሰብኣይካን ቤተ ክርስቲያን ክትፈላለዩ ከም ዘለካ እያ ተረድእ ኣብ ገዛ ኣብርሃም ብዛዕባ ሕፁያት ከለና ፍቑራት ከለና ክንገብሮ ዝግበአናን ክንገብሮ ዘይግበአናን ሕፀ ሰብኣይን ሰበይትን ክገብርዎ ዝግባእ ዝገብርሉ ሓንቲ ንሰብኣያ ክትገብረሉ ንሰብኣያ ክትህቦ ንሰብኣያ ክተርእዮ ዝግባእ ነገር ተርእየሉ ዘይኮነሲ ንሕፁያ ተጽንዐሉ እንድሕር ዳኣ ኣጽኒዓ ብመጽናዕታ ወዲቑ እንድሕር ዳኣ ኣጽኒዕዋ ብመጽናዕቲ ወዲቓ ዝፈላለየሉ ሓጢያት ከም ዘይኮነ ኣብ ገዛ ኣብርሃም ብዛዕባ ሕፀ ብዛዕባ ፍቑራት ከለና ቅድሚ ሓዳር ክንገብሮ ዝግበአናን ዘይግበአናን
ትምህርቲ ኣቲኽን ረኣያይኽን በማርኛ ተከታተላት ኮይን ክንድማ በዝጋጣሚ أنا بتعمل استمهاركو بزح نجار زمهران جانا قاشة خوينا نفسدت عبيل تفرز بهالممهرلو أنا يجوتات مرتيلو بزح بارتات يزلو أنا قبواس أبي السمعوني را كن أو يوتيوب سيرش غير كنون عليو تمهارا لعلو خلو بتقرنيان خرد أكندما أبقى زاورها ماتيخن تمهارا كريستيانا ويسابيت خدكون اللي خلخسي حدا بمصحف قدس قدما حدا رأز تجورو وزلهم تجوار مصحف قدسن بيت كريستيانا أيتفادن بيت كريستيان كريستياناوي سبيت نسبع يكونوا تأزز اللغة ندحر أخوينا بيت كريستيان كلت أكل نيركم كحجي حدا أكلكم إلى بمصحف قدس أمحلا بقدس قربان حدا جيرا بغلبة حدا مسجبرتك أمحلا قال كده مسأسرتك إياه حجاويت كريستياناوي سبيت خونلو حجاوي كريستياناوي سبع يكون لا إلى دا تأزز النمبر سلست فقركم سلست حاسكم طرح سبيت كونلو تأززيو أتي سبيت مسكونكي كتهبيون كترئيون زقباء أرئيون هابيون جبرلون أيتبلنا سلازي إذا زاربا كزلو حدا منفساوي كريستيانا ودي نفقاريتو قدم حدار نزومو نراخبيلو أي قددان أي حتى كالاي جنزبها بني خمسة زي غير كلي نفلالة تزي تراخيونا نفلالة خمسة زي هيبكنا نفلالة ناتكمالتنا تيو كبلا يخل لعلو كلو نسخن كتنقالو زقباء إذ ودي سوأيك ديو أفكاريخي حسيك ديو سوأيكي أبوتا سوأيكي سوأيك مسكونة أبوتا حسيك مسكونة كله زت حاسيكا كله أفكارك زبالك كله زفكارك سوأيك يخون مالته يكونن سوأينا مسكونة خفلت أزقبو سوأينا مسكونة خرخو أزقبو نمتاينا فلالينا زينا غمت أنا بترجع جام زرج أو زريو نجار بتعمل خابز حرقنا نجار بعد نحر ودي الكاس كل نجار استودع بك سوأيك غير كاتحاسبو نسوأي الكاتقمط نجار كسكع زيل كسكع كل نجار غليلة كسكع تهو كل نجار كأحليفك سوأي الكامصوع نوعلو جيجاي حسوي أفكاري طرح لك هاخد صوع زقبك سلزي أنا خابزاني زحفتي جيجا زترد أخو زيو نسغي كمديخي تكون اللون تحرد أدليخي أديخي نبو خنبر نفكاري أنا يكونان أتي زرأخي تجوارات زجبرالو أتي أما صحاف قدس زلت إذا كون نحسي كزي كونان سوأي كيو حر أمن فساو تمرت تمهارو وينكي أتي أمن فساو تمرت زلو كم سبيتو تأززلو كم نقول خبر يزبل معازي خبر يزقباكي معازي تتخافللو زل 5 وقت تتخافللو صباح نقوم مساخنت برديو أي نبرن زي تفلته كله تخافللو زل 5 وقت سي أبو تفكاري خيخي تقمط يزلكي نفكاري خازوها انت خيدو يخيد انت مسو يمصا زبل نجر ندحر رأس زاريبكاي وين ندحر رأس كبيركاي ينبر كل نجر تسنققكا ገና አፍቃሪ ይንዝበልካይ ሕጽ ይንዝበልካይ ቅድም ሰብኣይካ ምዃኑ ምስግባር ጌጋይ ስለዚህ ሕጅውን ተጠንቀቂ ሕጅውን ሕድሕድ ተግባራቱ ሕድሕድ ቃላቱ መብዛሕትኡ ግዜ ሰካራም ናይ ልቡ ይዝዛረብ ስለዚህ እዚ ትገብርዮ ዘለኽ ዝኸበረ ተግባር እዚ ዘለክ ሰናይ ሓሳብ እዚ ዘለክ ብሉፅ ባህሪ ሰብኣይክ ምስኮነ ብቓል ኪዳን ሓደ ኣካል ምስኮንኩም ኣተግብርሉ ድሕሪ ሕጂ ግን ገና ኣብቲ ዘለኹምዎ ቦታ ኣብ ቦታ ናይ ሕጽያት ወይ ኣብ ቦታ ናይ ፍቑራት ኮይንኩም كله تقدم حجة تجبرلو زناورك تجبر أي تجبرلو لعل كله جن ركاش هيكون كن اتزجبر كيو صبو اتزجبر كيو كبار مسواتي نزي جبو نزرخص سلذهب كيو أو زرخص بوتا سلزوعل كيو دأمبر نصغر ركاش هيكون كن إلى يخم خرك الزغل قالوا تون كم خرخهم ما بمخرب كتكملوا تسفاي جبر لو معلتي زنبرت الناس أنحيت زي تمثل أبقى تسأل فيديو كسك عن الرخب سسرنا هنا عخم باي باي